مامۆستا گەر پرسیارێکی تر بکەین دەربارەی گرنگی و ڕۆڵی ئەو پردە لەبەر چ بەو شێوەیە دروست کراوە؟ ئەف پرا هەنێ چێدبتن بۆ دوو ئەگەرا پات بتکارینانێ یان ئەکەرێ سەربازی یان بازرگانی. یعنی سەربازی چێدبتن وەکیم گوتی ململانە هەبی بین ئەمبراتۆریەتا ساسانی و بیزانتی وان ساس ئەوان 500 ساڵێت دوێ فترێدا حتا یعنی دوێ فترێدا هات بت ئاواکردنێ. ئەو فترە هەردووک گەلک جارا ساسانی ئەو شەڕ چێدبی بینەوان و ڕۆمانیا و پشنیگێ بیزانتیا. ئەف پرە چێ بت هات کارینانە بۆ کارین سەربازی. هەروەسا یان بازرگانی ڕێکا ئاورمیش هەیە حەریر. بەس ڕێکێکی ثانەوی بی نەی سەرەکی. سەرەکی ڕێکا سەرەکی بژم الخوار عراقی ناوەند عراقی چول مەداین ئەو ڕێکا ئاورمیشی حەریر. چ ئەوە ژیک ڕێکێکی ثانەوی بێت بۆ بازرگانی بین هەردوو هەرێما میسوپوتامیا و ئەنادۆڵ کو ئەف پرە پات بت کارینانێ. ئەو نوکە هەلبەت ئەمت بینین بیە جهەکێ شینەواری و گەشتیاری یعنی بۆ ئەو مەرەمە کارناین کو بازرگانی بت یان ڕێکت سەربازی بتن. کەواتە ئەمە ئەگەر پرسیارەکە بە شێوەیەکی تر دووبارەی بکەینەوە بڵێین بەرزی پردەکە بۆ ئەومان دەگەڕێنێتەوە کاتی خۆی ئاوێکی زۆر بێرە داهاتووە وای کردووە خۆی فەرز کە حەجمی پردەکە بەرز بیت. ئەو کە شیواز یعنی کە شیواز ئاوا کرد پرێت ڕۆمانی یان بیزانتی یعنی قەنتارە وی شیوازینە کە بۆ بەرزایی بەلێ ڕێبواری خابوری گەلێک بلند بێت. بۆ نمونە پارساڵ ئاو گەهشتە یعنی 2 متر مابین گەهشتە کڤاناوێ 2 متر مابین الڤێری حەمی ببی لافاو یعنی ئەمشین بەری 1500 ساڵە ئەوان توی وەختی داژی ئاو بەرز بتن چونکو تایبەت وەرزێ بەهارێ دا گەلەک بێ ئاو بلند بێت و بلنداهیاوێ ژیک 18 بۆ 15 مترە لەسەر ئاستێ ڕووبارین یعنی بەس وەکی بژن ئاوێ ڕووبارێ خابیری. ئەوە شینەواری پرا دەلال سەبارەت ئەو وەکی بژین کابوو چت هاتە بکار ئینان.